عيد الفطر جي هن پرمسرت موقعي تي ڪرمپور نيشنل پريس ڪلب جي عهديدارن جاويد عثمان بجاراڻي، بجار خان جعفري، سهڻو خان نندواڻي، جڳ جيون رام، عرضمند جعفري، فيض محمد بجاراڻي، شربت علي جعفري، ميانداد بجاراڻي، علي احمد شيخ، شبير احمد جعفري، اعجاز احمد شيخ، عبدالستار جعفري سميت اهل وطن ۽ اهل اسلام کي دلي عيد مبارڪ. پاران جي ٽي نيوز سٿ، ڪرمپور ۽ علائقي جي باشعور عوام. وڏو آ ڏينهن آيو، ڪري سرهاڻ ملو، جيڪو ناراض هجي، وڃي تنهن سان.